نه سينو ڇو کولي ڇڏيندو آهين ڀلا؟ سينو سائين هونئن بند هوندو آهي ته ماڻهو ڊڄندا ٿورا آهن. ها. کليل هوندو ته مڙس مڙس جو مٺ آهي نه. هي وري ڌاڳو آهي ڀا. اهو ڇا جو آهي؟ هي نظر جو آهي سهڻا. نظر جو نه سيني کي نظر نه لڳي. سيني کي نه لڳي ٻوٿ کي نه لڳي. اڇا اڇا اهو معنيٰ خوش نصيب سينو اهو آهي جنهن اٺ گوليون برداشت ڪيون. اٺ گوليون. مان شادي ڪيو هوم ٿر. ها. ٽي ڏينهن تائين چمي جي لئه منهنجو ٻوٿ ڳوليائون. ٽي ڏينهن تائين چمي جي لئه ٻوٿ ڳوليو نه لڌو هن. هيڏي ڪري ويهاڻي ڏي وڃي، هيڏي ڪري به ويهاڻي ڏي وڃي. پوء مان ٻوٿ کي وٺي سري کي منهنجو هي ٿي. ڳالهه ڪليئر آهي نه. نه ڪڏهن انهي سيني ۾ لانچر ٽڪريو توکي؟ ٽڪري هين. ان ڏينهن ڪچ ڪيچ ڪيس ٽي لانچر هيا. ها. هڪڙو هيئن لڳو هتي اهو ٽنگ ٿي. ها اهو ئي ها. هتي ٿي هيئن ڪراس ڪري ويو. ها. هڪڙو هيئن ٿي وري هيڏي ڪراس ڪري ويو. معنيٰ هتي معنيٰ ماکي ٿورو ئي لوڏو آيو. ڪوڙ نه هڻندو ڀائرن جي اڳون متان مان ڪاشي. ڪوڙ تنهنجو دشمن آهي. ڪوڙ نه هڻندم نه هتي هيئن لڳو نه. ڪوڙ تنهنجو دشمن. هيئن مان دهڪو ٿيو. ها. دهڪي ۾ جيڪي انهن جا ماڻهو بيٺا اهي سڄا ٿيا بيهوش. ها. ماکي ڪا شيء نه مان هيئن جو ٿيم ڏاڏي چيو ڇا آهي مون چيو ڪجهه ناهي مون چيو متان ڏاڏو روئي ڏي. ها ها. ها نه پوء جو لئنچر اچي ويو مون چيو هاڻي مڙسي ڪريم ماکي ٿورا گوليون لڳل آهن مون چيو ٿورو فريش ٿي وٺان. واهه. ها ڀريو پيو هو پوء ڏاڏو سي بس ڏاڏي پاڻ ڪيچ ڪندو هيو. ها ائين جي ٻار کي وٺين با هاڻي ماکي تجربو آهي باقي تون بيهه هاڻي. ڀلا لائين تير ناهي ٻوچڙو هڻ مان ڪيچ ڪندو مان تون هڻ تون هي ايڪٽنگ ته منهنجو ڏس نه پوء تون چوندين ته ڏاڏي لائين تير ڪيچ ڪيو نه تون جو به مزي وزني ٻوچڙو هڻ مان ڪيچ ڪندو مسئلو ڪونهي ها مهرباني سائين جن جو آيا آهن.